اعوذ باللہ من الشیطان الرجیم، بسم اللہ الرحمن الرحیم۔ السلام علیکم دوستو، تسی ویکھ رہے ہو کاڑا اینیمل ٹی وی، تے میں تہاڈا دوست رائے علی۔ بہت ہی خوبصورت پیور آسٹریلین فریزن کراس ماشاءاللہ ویڈ دوسرا وارا سون واسطے تیار ویڈیو لے کے آئے ہیں۔ تھبیاں دا حوانہ ماشاءاللہ چیک کر سکدے ہو۔ ویڈیو دیکھن تو پہلے چھوٹی جی ریکویسٹ، اپنے اس چینل نو کرنا ہے سبسکرائب، نال ہی لگا بیل آئیکن دا بٹن ضرور پریس کرنا ہے تاکہ ہر نویں آن والی ویڈیو میرے بھراواں تک بآسانی پہنچے اور اس طرح دے جانور دیکھ سکن۔ ماشاءاللہ تھبیاں دا حوانہ ہے، کالا تھن لگیا سونا مٹھ پر، بقایا پرنٹ بڑا خوبصورت لاجواب ہے۔ دوستو سردی دے دن نے، بارشوں دے دن نے، اس وجہ تو نہا دھوا نہیں سکے گئے۔ سون دے ہلے ہفتہ تو 10 دن لیندی ہے، تو انشاءاللہ تھبیاں دا حوانہ ہور کرے گی۔ باریک چمڑی دی ہے، پیور آسٹریلین نسل دی ہے دوستو، آسٹریلین فریزن کراس ہے۔ بقایا ویکھن والے نوں زیادہ پتہ ہے دوستو، ماشاءاللہ ورلاں تسی تھناں دیاں چیک کر سکدے ہو۔ دوسرا وارا ڈلیور کرنی ہے دوستو، رابطہ نمبر جڑا سکرین دے اوپر چڑھ رہا ہے، کسے بھی میرے ویر، میرے دوست، میرے بھرا نوں ویڈ آوے پسند، ساڈے نال رابطہ کر کے خرید سکدا ہے۔ مقول جی ڈیمانڈ 350,000 روپیہ ڈیمانڈ ہے، اندر انشاءاللہ حاضر موقع تھوڑا بہت پیار محبت ہو جائے گا۔ بقایا جو بھی میرے بھراواں دیاں اکھاں دے سامنے، نویں آن والے دوستاں دے اگے ریکویسٹ کہ اپنے چینل نوں ضرور سبسکرائب کرنا ہے، سپورٹ کرنا ہے، تے دوستو ویڈیو دیکھا کرو پوری تاکہ ساڈا سفر کرن دا مول موڑ سکے۔ دوستو ایک گائے کھڑی ہے دیپال پور، سردار بابر جٹ صاحب نے انہاں کولے کھڑی ہے، رابطہ نمبر سکرین دے اوپر چلا دیتا ہے، کسے بھی میرے دوست، میرے ویر، میرے یار نوں آوے پسند، وہ رابطہ کر کے خرید سکتا ہے۔ بقایا ماشاء اللہ چلن پھرن ہر چیز چیک کر سکتے ہو۔ تھبیاں دا حوانہ لے کر دی ویڈ دوسرا وارا ڈلیور کرنا، ہلے ہفتہ 10 دن لیندی ہے دوستو ڈلیوری دے، تے مالک جڑی ڈیمانڈ کر دین 3.5 لاکھ روپیہ، اندے چ انشاءاللہ حاضر موقع ہوئے گا۔ پیار محبت تے میرے دوستاں نے دسنا ہے کیڑی کیڑی جگہ تو ویڈیو دیکھ رہے ہیں، کمنٹ سیکشن چ ضرور دسنا ہے تاکہ ساڈی حوصلہ افزائی ہوے۔ تے دوستو بیڈ کمنٹ نہیں کرنا، ایک باری دوبارہ رپیٹ کر دیے دوستو، دوسرا بارا سون واسطے تیار، ہفتہ تو 10 دن لیندی ہے دوستو، پیور آسٹریلین فریزن کراس ہے۔ بتایا مالک جڑی ڈیمانڈ کر دینے 3.5 لاکھ روپیہ، انشاءاللہ حاضر موقع پیار محبت ہوئے گا۔ ٹھیک ہے دوستو، اگلی ویڈیو تک دیو اجازت، اللہ حافظ۔